یزیدیت، مولا علی دے قاتل تے لعنت، پاک حسین دے دشمناں تے لعنت، غلامان مولا علی، نعرہ حیدری۔ رحم اللہ من قرأ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے بانی مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین و مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ تھوڑا سمجھ کے نہیں، صلوات کم از کم صلوات آلاں تک پہنچے، بآواز بلند تر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ اللہم صل۔ اچھا، اچھا، مولا پنجتن پاک، مومن دی دعا ہے، مولا قبول فرماوے۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں۔ پڑھݨ والے وی کافی سارے ہن۔ بھائی نال وعدہ ہئی، حاضری ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ دل چاہندا ہے میں تھوڑے جہے ٹائم which رڄ کے مصائب تاں سݨاواں۔ وسدے گھراں دے لوگ ٻیٹھے ہو، عید دے موقع تے جیڑھے جیندے ہوون گھر ول آندن۔ میں انتظار نہیں کرایا، تاخیر تساں ہی نہیں کرݨی۔ جیڑھا سارا سال نہ پیا ولدا ہووے، جی بسم اللہ، عید تے گھر ول آندے۔ اے او موقع ہے جس موقع تے بھیݨاں بھراواں کوں سݙیندی ہن، ماواں پتراں کوں سݙیندی ہن۔ گرمی ڈھیر ہے، جے مل کے ہائے کرو نا، تھوڑے جہے ٹائم which ݙکھ میں اس شہزادے دے سݨاوݨا چاہنداں جیکوں بھیݨیں ٹورے عید آلی ݙیہاڑ۔ بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ۔ جوانیاں ماݨو، ماء پیو کوں نصیب ہووے۔ تہاݙیاں حیاتیاں جنہاں دی حیاتی حسینیت نال، جیکوں ماء روانہ ای عید آلی ݙیہاڑ کیتے۔ سادات دی نگری ہے، میں سید ہاں، خوش نصیب ہیں، چنڳے خطے تے پیدا تھئے۔ اتھاں سید دا بڑا احترام ہے، کریندے ہو نا احترام؟ کوئی امتی ٻیٹھا ہووے نا، سید آ کھڑووے، او اٹھی کھڑدے، احتراماً اٹھی کھڑدے۔ اے او مظلوم سید اے، جیکوں ماء ٹردے لے پئی آہدی اے، کہیں کوں نہ ݙسیں جو اساں سید ہیں۔ نہ وطن ݙسیں، نہ ذات ݙسیں۔ کوئی وطن پچھی تاں آکھیں غریب الوطن ہاں۔ کوئی ذات پچھی تاں آکھیں رلا ہویا شریف۔ میں ایویں چار ڳلاں تے ݙو ویݨ کرنن، جتھاں تساں مل کے ہے کیتی میں ویݨ شروع چا کریساں۔ اے جیڑھیاں پاک نیازاں ݙیندے ہو کٹھیاں کر کے، تہاݙیاں دعائیں کٹھیاں کر کے، الحمدللہ سارے بھرا تقریباً ہر سال زیارات تے ویندے ہیں۔ جݙاں میں ایران ونڄاں نا رضا بادشاہ دے دسترخوان تے، ہک ڳل یاد کر کے میں بڑا رونداں۔ جݙاں ݙیہداں نا جو سارے کھاندے ٻیٹھے ہیں، ہکو خیال آندا ہے، جئیں کھاوݨا ہئی او درختاں دے پترے کھاندا۔ ہائے۔ ہݨ ذہن بیدار ہو ڳئے۔ ساراں کوں پتہ لڳ ڳیا ہے جو میں کیندی مظلومیت سݨاوݨا چاہنداں۔ نام قاسم ہے، ہلے آلا مشہور ہے۔ موسیٰ کاظم دا چھوٹا چھوٹا پتر ہے۔ ہلے اچ مزدوری کیتی، ہلے اچ شادی تھئی، اولاد ہلے اچ، زہر ہلے اچ ملی۔ تھوڑے عزاداراں ہے کیتی ہے۔ جیڑھے زوار ٻیٹھن، انہاں دے ویݨ گواہی ݙیسن، قبر ہلے شہر توں ٻاہر ہے۔ کیوں ٻاہر ہے؟ مسلماناں آکھا ہئی، اساں شہر اچ دفن نہ تھیوݨ ݙیسوں۔ میں پہلے آکھیا گرمی ڈھیر ہے، اس بھرے مجمع اچ اس سطر تے کہیں ہک عزادار دا ایویں خلوص نال ٹھڈا ساہ نکلن۔ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، پندھ ٻہوں ہے، لیکن ثواب سئیں منظور حسین جورا انہاں دی قبر تک پہنچسی۔ او پڑھدے رہندے ہن، مسلماناں آکھا ہئی، ابو بصیر ٻہوں لکیندا رہیں، شہر اچ اگر دفناوݨ لڳوں، اساں ایندے جنازے دا ایویں استقبال کریسوں جیویں ایندے ݙاݙے حسن دے جنازے دا۔ صدقے، صدقے۔ ڳل اڳلی اوکھی ہے۔ ابو بصیر آہدے، میں شہر اچ ہی دفنیساں۔ قاسم آہدے، نہ چاچا، انا نہ بݨا۔ آہدے، شہزادہ، سمجھ نہیں آندی، کیوں گھبرا ڳئیں؟ شہادت تہاݙی میراث ہے، جنازہ اچ تیر تہاݙا ورثہ ہے۔ اڳے تیݙے ݙاݙے حسن دے جنازے اچ تاں انہاں تیر مارے ہن۔ قاسم ٹھڈا ساہ بھر کے آہدے، نہ چاچا، گھبراوݨ آلا میݙا خون ہی نہیں، انصاف توں کر، ݙاݙے حسن دے جنازے اچ تیر لڳے ہن، چھکݨ آلیاں سکیاں بھیݨاں ہن۔ میں غریب دی ہکا دھی ہے، جیکوں پتہ ہی کوئی نہیں جو مکاݨ جھلیندی کیوں۔ صدقے، صدقے۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ بس اتنا ہی میں پڑھݨا ہے، تساں دعا ݙے چھوڑیے۔ وطن توں ایہا لالچ ہوندا جو دعا کر چھوڑیندے ہو۔ ختم۔ میݙی ہکا دھی ہے، جیکوں پتہ ہی کوئی نہیں۔ 3.5 توں 4 سال دھی تے پیو ہلے اچ کٹھے گزارن۔ میں تہاݙے تے سوال کرینداں، شادی توں بعد پہلی حسرت کیا ہوندی ہے؟ اولاد۔ جوانیاں ماݨے۔ اولاد نرینہ، اللہ پتر ݙیوے۔ کیݙی سوہݨی لفظاں دی ونڈ کیتی ہے میرے بابا مرحوم۔ او پڑھدے رہندے ہن، سید مصلے تے ٻاہوے ہا، رو کے ہکا دعا منگدا ہئی، میݙا اللہ، میݙے نصیب اچ اگر پتر لکھئی تاں ہر مومن کوں ݙے جیندی جھولی خالی ہے۔ میکوں ہک دھی چا ݙے۔ جیڑھے سمجھ ڳئے ہو، ہر ڳل ذاکر نہیں کرݨی ہوندی۔ کجھ ڳلاں ایسی ہن جیندا جواب تساں منہ نال ݙے چھوڑیندے ہو یا تہاݙیاں اکھیں اچ ساکوں ݙس ویندے۔ کیوں منگدا ہئی دھی؟ ڈھیر ساریاں بھیݨاں دا بھرا ہاں، متاں پردیس اچ میت تے رووݨ آلی بھیݨ نہ ہووے۔ ہک دھی ہوسی، سڄوں کھٻوں ٻہہ کے آکھسی، بابا تیݙے وݙے ارمان ہن۔ ہائے۔ ختم۔ جیڑھی آپ کہیں دی دھی ہووے، اے آواز ویندی پئی ہے پردہ دار ماواں بھیݨاں تک، جیڑھی آپ ہی کہیں دی دھی ہووے نا، اللہ کول اوہی دھی نہیں منگدی۔ تے جݙاں گھر اچ آ ونڄن، وت بھاندیاں تاں ٻہوں ہن۔ انصاف نال ݙسو، جیڑھا مصلے تے ٻہہ کے رو کے اللہ کول منگدا ہی دھی ہئی، اوکوں گھٹ پیاری ہوسی؟ بابا مرحوم پڑھدا رہندا، شیعو، 3.5 یا 4 سالاں دے عرصے دے دوران قاسم کوں بھیݨاں دی یاد آوے ہا، تاں ہی دھی دو ݙیہدا ہئی۔ جوانی ماں واسطے مونجھا تھیوے ہا، تاں ہی دھی دو ݙیہدا ہئی۔ بس ہکی سطر دا جواب ݙیو تے میں ویݨ کراں۔ چھوٹے ٻچے دی فطرت ہے، چھوٹا ٻال کیندے کول سمدا ہے؟ ماں کول۔ او میں صدق تھی ونڄاں، اے سیدزادی اگر ماں کول سمیا تاں قاسم رو کے آکھیا، وکھری جو ودی سمدی ہیں، میں چوکھا جیوݨا ہے۔ صدقے، صدقے۔ شادی توں بعد پہلی حسرت جی اولاد۔ جݙاں تھی ونڄے نا، میݙی چھوٹی اولاد ہے، جݙاں اولاد تھی ونڄے نا، وت بڑی حسرت ہوندی ہے۔ ٻولے، ٻلیسی کݙݨ؟ دھی تے پیو دا مقدر ݙیکھ۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، جݙاں پیو ٻلیندا تاں دھی نہیں ٻلیندی، جݙاں دھی ٻولی ہے تاں پیو نہ ٻلیندا۔ بابے دی سبیل تے نوکری ہس۔ ارمان دی ڳل ہے، جیکوں شربت پلائس، اوں زہر کھوائی۔ مشک مالک دے حوالے کیتی نے، فرمیندن، سنبھال، میں وت نہ ولساں۔ ارے تیں جیہاں دیانتدار تاں میکوں لبھݨا ہی کوئی نہیں۔ تنخواہ اچ کمی ہے، میں ودھا ݙینداں۔ سید آہدے، کجھ نہ کر، میݙی ازل توں مک ڳئی۔ تیوارا نپیندا گھر دو آئے۔ سید آ کے ݙٹھا ہے، 3.5 سالاں دی دھی مٹی تے کھیݙدی ٻیٹھی ہے۔ سید آہدے، میݙی دھی اے، اڄ توں بعد کھیݙی نہ کر۔ سید آہدے، میݙی دھی اے، بابے نال وعدہ کر، بغیر چادر دے ٻاہر نہ ڳئی کر۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا، میکوں جو برقعے ݙسینا ہے، میں کوئی سید زادی ہاں؟ سید آہدے، سید زادی اے، تیݙی ݙاݙی بتول ہے۔ سید آہدے، سید زادی اے، تیݙی ݙاݙی بتول ہے۔ جی بسم اللہ جی۔ سید آہدے، سید زادی اے، تیݙی ݙاݙی بتول۔ میں سید آں۔ چونک کے ݙٹھس، پیو دے منہ چوں خون پیا وہندا ہے۔ مٹی چھٹ ڳئی ہس، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، کئیں مارئی؟ اساں تاں کہیں کوں کجھ نہ سے آہدے۔ آہدی ہے، بابا، تیݙے منہ چوں خون کیوں پیا وہندا؟ جنہاں دیاں چھوٹیاں دھیاں ہن۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ سید آہدے، میکوں یار مل ڳئی ہے۔ سید آہدے، پھردی ایں، میکوں بستر بݨا ݙے۔ اے میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ ساݙے علاقے دا رواج ہے، میں سید سݙوینداں۔ اللہ نہ کرے قریبی رشتہ داراں اچ کوئی مر ونڄے، بندے حسین دا ذاکر سمجھ کے حویلی دے اندر گھن ویندے۔ غریب دا ذاکر ہے، میت کول کھڑ کے ݙو ویݨ کر۔ وطن آلیو، میں ݙٹھا ہے، میت کوں پسینہ نہیں آندا۔ گرمیاں اچ پیو دا میت پیا ہووے، دھیاں سراندی ٻہہ کے پکھا جھلیندی ہے۔ کوئی جھکدا پیا ہووے، اوکوں آہدیاں ہن، ہٹ ونڄو، میݙا بابا لحظے دا مہمان ہے۔ آہدی ہے، بابا، جتنی دیر دھی دا مہمان ہے، تیکوں گرمی نہ لڳے۔ آہدی اے، بابا، جتنی دیر میݙا مہمان ہے، تیکوں گرمی۔ اللہ مان، اللہ مان بھئی، تساں بڑا ݙتی۔ آہدی اے، بابا، جتنی دیر میݙا مہمان ہے، تیکوں گرمی نہ لڳے۔ اے ویݨ کریندی ہن، جݙاں میت چویندا ہے، کتھاں رکدی ہن؟ دروازے تے کھڑ کے آہدی ہے، بابا یاد کر، جݙاں میں ٹری ہم تاں اتھائیں تک پچائے۔ بابا کھول کے ݙیکھ، میں ول آئی ہاں، تیں ولݨا جے کوئی نہیں۔ صدقے بھئی، صدقے، ختم۔ ختم، ڈھیر ساری دعا۔ میں اتنی گرمی چ اتنا گریہ نہیں سوچا، تساں کر چھوڑیے۔ آخری ویݨ، انہاں سطراں دا ثواب میرے چاچا عاشق حسین شاہ مرحوم لوٹاں آلا، انہاں دی قبر تک ویسی۔ انہاں ہی سوہݨی ونڈ کیتی، اللہ وجاندی۔ او پڑھدے رہندے ہن، شیعو، عمر چھوٹی ایس، 3.5 یا 4 سال۔ بھاویں بستر نہیں چا سڳدی۔ دھی جو آئی ناہ نسی کیتی۔ ڳئی بستر چاوݨ، ہک قدم چیندی ہے، مڑ مڑ پچھاں ݙیہدی۔ سیدہ دے پچھاں کیا ݙیہدی؟ آہدی ہے، بابا میں قدم چیندی ہاں، تیݙیاں اکھیاں نٹیندیاں ویندی ہے۔ آہدی ہے، دھی دے آندا تئیں اکھیں بند نہ کریں۔ میکوں ݙسی ونڄے، تیݙے بعد میں کیݙے ونڄݨا ہے۔ صدقے، صدقے، صدقے۔ بستر نہیں چا سڳی، آخری ویݨ۔ ایندے ولداں تئیں جھݨ چکا ہئی۔ ٻچے دی فطرت تے کن پچھوں آسی، ڳل اچ ٻاہیں پیسی۔ آخری ویݨ ہے۔ سیدزادی ڳل اچ ٻاہیں پاتیاں، جیڑھے مکاݨی ٻیٹھے ہو، ایں گرمی چ آندا ہی اوہو ہے جیندا دل ہووے مکاݨ تے۔ ایندی غرض ہئی جو اٹھی کھڑسی، اٹھی نہیں سڳا۔ کن نال منہ لا کے آہدی ہے، بابا، توں جو مٹی تے سم ڳئے، میݙا کون ہے جیڑھا تیکوں مٹی توں اٹھاوے؟ سیدہ دے کہیں دیاں منتاں نہ کر، آ میݙے سینے تے سم۔ ہتھ ٻنھ کے آہدی، اللہ مان کر بابا، تیݙا سینہ ٻہوں گرم ہے۔ قاسم ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙی قسمت، میݙیاں بھیݨاں ہوون۔ آہدی ہے، بھیݨاں نہ منگا سڳدی، ویݨ او کریساں، معصومہ بھل ویسی۔ سیدہ دے کون معصومہ؟ آہدی ہے، تریجھی رات مل ویندی ہے۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، جاڳ یتیمی دی موت۔ اے بݨی ہے کربلا، اے بݨی ہے کربلا۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، کمال یتیمی دی موت۔ جی بسم اللہ، حوصلے نال، بڑے حوصلے نال۔ جیڑھے زنجیر زن ماتمی ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چوائے، ہک دفعہ ہتھ چوائے۔ جی بسم اللہ۔ دھیاں پیو دے میت نال ٻہہ کے روندی ہن، روندی ہن۔ اے سیدزادی ٻاہوے ہا تاں پیو ݙسدا نہ۔ موسیٰ کاظم دی پوتری کھڑ کے ویݨ کیتے۔ تیں کرݨا ٻہہ کے ہے، لیکن کرݨا ضرور ہے۔ دھی نال ٻول بابا، منتاں کریندی پئی آں، اڳے توں ٻولیندا ہاویں، اڄ میں ٻولیندی پئی۔ اللہ مان، اللہ مان، اللہ۔ دھیاں زیادہ کیڑھے ویلے روندی ہن؟ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، زیادہ کیڑھے ویلے روندی ہن؟ جݙاں میت چویندا ہے۔ وت جتنیاں پئیاں روون بھائی، نزاکت رکھدا کوئی نہیں۔ ایہو جیہاں ویݨ کیتے، پیو دے جنازے دو ݙیکھ کے ویندے جنازے دو ایہو جیہاں ویݨ کیتے، ابو بصیر کوں رکھݨا پئے ڳئے۔ پیو دے جنازے دو ݙیکھ کے آہدی ہے، ہے رسام جو دھیاں کوں پیو آپ ہن ٹریندے، جے رو پوون جے دھیاں، پیو ہن تسلیاں ݙیندے۔ تیں میکوں ٹورݨا ہئی، تیکوں میں ٹریندی پئی ہاں۔ تیں میں، ماتم کرو، تیں میں۔ ذرا حوصلے نال، حوصلے نال۔ تساں حق ہی ادا کر چھوڑے۔ چلو میں کنجوسی نہ کراں، ہک ویݨ دا اضافہ کراں۔ زیادہ کیڑھے ویلے روندی ہیں جی؟ جݙاں جنازہ چویندے، کتھاں رکدی ہیں؟ میں ٹر ونڄݨے تے واتی کرلاوݨے دروازے تے۔ رکھ میݙے سر تے قرآن، اے دروازے تک نہیں رکی، اے توڑ نال ڳئی۔ ایندے پیو دے جنازے نال غیر ہئی کوئی نہ۔ ابو بصیر دفنائے، چپ کر کے ݙیہدی رہی۔ جݙاں دفنا کھڑائے، نواسی دے سر تے ہتھ رکھ کے آہدے، میݙی دھی ڄل۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ، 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 پتر روز آندن، دھیاں کݙاں کݙاں۔ میں کوئی ڳالھ کرݨ ݙے وطن آلیو، ڳالھ او کیتی ہے جو ابو بصیر دے رشتہ دار ہک ٻئے دے ڳل لڳ ڳئے۔ پیو دی قبر دو ݙیکھ کے آہدی ہے، توں جو وکھرا سمدیں بابا، میں کہیں دے کول سمݨے۔ میݙا وطن کیڑھی تھاں ہے، ݙس اتھے میں کیویں ونڄݨے۔ میں دھی یتیم بابا، پھپھیاں دو ویندی پئی آں۔ جی بسم اللہ، میں نوکر۔ اچھا، وہ سارے سر دا ماتم کرو۔ توں جو وکھرا سمدیں بابا، میں کہیں دے کول سمݨے۔